بندہ مردا مر ونڄے، انہیں پیو پتر کوں روٹی پکا ݙیو۔ انہیں کوں شرم حیا نہیں آندی جو اوندی بیگم بیمار ہے، انہاں ہوٹل دا روٹیاں گھنو چا نا، میݙے اتے سیڑھی ٻیٹھن سب شے۔ اڄ میکوں واٹواں پراٹھا پکا ݙے، اڄ میں ترے پراٹھے کھاساں۔ کتا ایہو پراٹھا وے کھاندے ڳیا تے اتھی ونڄ کہ میں بیمار تھئی پئی، میں سرے درد ہے۔ ٹکر دے ٹائم تے نہ غور کی کر، ٹکر تے لڳݨ ݙے۔ میں غور کیتی ٻیٹھی ہاں۔ غور کیتی ٻیٹھی ہاں، بھونڈن۔ نمی کھاندا میں روٹی۔ ݙیدھی کیا ٻیٹھی، کھاندی کیویں؟ منہ ݙیکھ، طبلے دے منہ والی۔ نویں نویں شادی تھئی ہے، تیکوں ݙیکھ کے جیڑھا ہے نا، او وی ایویں عزت کریسی میݙے پتر دی، ایویں جیویں توں کریندی ٻیٹھی۔ انسان دی ٻچی بݨ، میں انسان دی۔ لوکیں کوں خواب آندے جیڑھا نا، دولت مند بݨ وین۔ ساکوں خواب آندن، قسم خدا کہیں ویلے ہسپتال ڳئے پئے۔ کیوں اتنا گناہ چینی؟ کیوں تے؟ اے اݙار نا، آواز اݙے ویسی کمرے اچ۔ میݙی تے بےعزتی کرنی، اوندے پتر دے سامݨے تے نہ کر، پرئی دھی ہے کیا؟ میری نونہہ مئی، میری چندر مکھی، کیا تیکوں پکا ݙیواں؟ کیا کھاندی رہندی توں ناشتے دے وچ؟ اماں، میں انڈے والا پراٹھا تے ولا آلو والا پراٹھا ہی کھاندی رہندی ہاں۔ اپنے بچوں کی شادیاں جلدی کرو اور بیٹا بیٹی بالغ ہو جائے تو ان کے نکاح میں تاخیر نہ کرو، نکاح جلدی کرو۔ کچھ کہتے ہیں مولانا کھلائیں گے کیا؟ آقا فرماتے ہیں۔ نہ، نہ، توں ایہو ساکوں سݨویندا پئیں نا، کیا مقصد ہے؟ اے کیا لئی ودئیں؟ کیتے مولی نویں لئی ودئیں؟ کوئی نواں ٹرینڈ چلدا پئے تہاݙا کیویں؟ نہ ابا، تیکوں مولی دی سمجھ کائنی آندی پئی۔ ݙورا تھی ڳئیں۔ ساݙی وٹوں توں ݙورا تھی ویندئیں۔ ابا، تیݙی چوکھی عمر ہے، 70 سال دا میں، 20 سال ٻیا ڄم تیݙی شادی کر ݙیسوں۔ او تک اماں قبر اچ پہنچ ویساں، فرشتے حساب گھندے پئے ہوسن۔ فرشتے تیرے کنے جݙاں حساب گھنے، میں تیرے کنے ہݨ حساب گھنساں۔ پیو تیرا جمعے تے نہ ولا ساجا کریں دیں۔ ہک تاں میݙے پتر دی شادی نہیں وے کریندا، ݙوجھا انہاں کوں بوتلاں دی کمر پھرینی وے توں۔ اے جے گھر کولوں پرناوݨ کولوں ماں پیو میکوں تگے گالھے نال پرنا ݙیوے ہا۔ ہاں، ہݨ دلہن بھڄ ڳئی ہے، ہاں، تیرے وے۔ تہاݙے ڈیلی دے جھیڑے کاکا راڑا سݨ سݨ میݙی کنوار ڈیلی بھڄ ویندی ہے نویں نویں۔